اللہ اکبر، نعرۂ رسالت، یا رسول اللہ، نعرۂ حیدری، یا مولا علی علیہ السلام، حسینیت زندہ باد، یزیدیت مردہ باد، نعرۂ صلوات، اللہم صل علی محمد وآل محمد۔ گزارش ہے، وقت جتنا ہے میݙے سامݨے ہے، جناب دے سامݨے ہے۔ آ ڳئے ہیں، حاضری ݙیوݨی ہے۔ تے حاضری میں اونویں ݙیساں جیویں حلالی نوکر ݙیندن۔ او ڳالھ جتنے ذاکرین ٻیٹھن ساریں دے اڳوں ہتھ ٻدھ کے، میݙے منہ کنے او ڳالھ منبر پاک تے نہ نکلسی جیندا تعلق مجلس نال نہیں۔ دعا کریسو، میں جیڑھا لازا پڑھساں، صرف مجلس پڑھساں، بس ہکا صلوات چا پڑھو، اپݨی حاضری دی منظوری واسطے، میݙی حاضری دی قبولیت واسطے، ذکر پاک دی قبولیت واسطے۔ صلوات۔ صل علی محمد و آل محمد۔ امام زمانہ پاک علیہ السلام دی آمد اور سلامتی واسطے سر جھکا کے صلوات پڑھو۔ اللہم صل علی محمد و آل محمد۔ بغیر کہیں تاخیر دے اپݨی نوکری دی ابتدا حسب عادت قطعے کنے کریساں۔ سارا ݙینہہ علم دیاں ڳالھیں، قطعے، شعر، قصیدے سݨدے رہ ڳئے ہو۔ میݙا زور ہمیشہ کائنی ہوندا، انہیں دے اڳوں ہتھ ٻدھ کے، تہاݙے اڳوں ہتھ ٻدھ کے اپݨے عقیدے دی ابتدا قطعے کنے کرینداں۔ دعا کریسو بابا، میں گزارش پیا کرینداں، دھپ تے ریہاں، دھپ تے ریہاں کہ دھند وچ پالے تے رہ ڳیاں۔ دھپ تے ریہاں کہ دھند وچ پالے تے رہ ڳیاں، کیا کریندا ریہاں، مولا دی پاک ذات دے بھالے تے رہ ڳیاں۔ مولا طور تے راضی، مولا طور تے راضی۔ بڑی مہربانی، بھلا تھیوے، مالک راضی ہووے ہا۔ مولا، میں ولا عرض پیا، میں ولا، دعا کریسو۔ ہاں، میں ولا عرض پیا کرینداں، دھپ تے ریہاں کہ دھند وچ پالے تے رہ ڳیاں، مولا دی پاک ذات دے بھالے تے رہ ڳیاں۔ اے جھلݨا جو حجت اللہ دے دشمن کوں در تے ہا۔ اے جھلݨا جو حجت اللہ دے دشمن کوں در تے ہا، ݙانور دے نال غار دے ڄالے تے رہ ڳیاں۔ مولا راضی، بڑی مہربانی، بھلا تھیوے۔ میں ولا عرض پیا کرینداں، میں گزارش کیتی ہے، جھلݨا جو حجت اللہ دے دشمن کوں در تے ہا، ݙانور دے نال غار دے، ݙانور دے نال غار دے ڄالے تے رہ ڳیاں۔ فرمان ہمیشہ علماء پڑھدن، ذاکرین پڑھدن، اے کنت کنزا مخفیا۔ بھائی اللہ ظاہر تھئے، ٹھیک ہے نا؟ اوں جو ارادہ فرمائے میں ظاہر تھیواں۔ قرآن پھلیسو، پہلے پہلے ناں ایویں قرآن کنے علاوہ ورقے تے اللہ دے لکھے کھڑن، ظاہری ہے، باطنی ہے۔ اگر ظاہر تھئے تاں میں پچھݨ چاہنداں جو او کتھاں ہے تے کیجھاں ہے؟ توجہ چاہنداں، میں آہدا ہاں، میں آہدا ہاں، ایجھاں ہوندے، میں آہدا ہاں، ایجھاں ہوندے، توں آہدئیں نہ ٻیجھاں ہوندے۔ میں آہدا ہاں، ایجھاں ہوندے، توں آہدئیں نہ ٻیجھاں ہوندے۔ اور چا قرآن مسیت اچ ڄل ݙس ظاہر اللہ کیجھاں ہوندا۔ بڑی مہربانی۔ یا علی، یا علی، یا علی، بڑی مہربانی، وسدے رہو، مالک راضی ہووے۔ ہک صلوات پڑھو چا، اپݨی حاضری دی منظوری واسطے، میری حاضری دی منظوری۔ اللہم صل علی محمد و آل محمد۔ میں عرض پیا کرینداں، اے میں آہدا ہاں، ایجھاں ہوندے، توں آہدائیں نہ، ٻیجھاں ہوندے۔ چا قرآن مسیت اچ ڄل ݙس، ظاہر اللہ، ظاہر اللہ کیجھاں ہوندے۔ میکوں مصلے تے کھڑ کے ݙس ہاں، تیݙی طلب دا محلہ کیجھے۔ میکوں مصلے تے کھڑ کے ݙس ہاں، تیݙی طلب دا محلہ کیجھے۔ نبی کوں سردار من کے ٻے دو ونڄݨ دے ول اچ مللا کیجھے۔ نبی کوں سردار من کے ٻے دو ونڄݨ دے ول اچ مللا کیجھے۔ اڳلی ڳالھ میں جیڑھی کریندا پیاں، میݙا عقیدہ نہیں، لیکن الیندا اوندے نال پیاں جیڑھا ایویں آہدے۔ اوندے اڳوں ہک ڈھال بݨا کے آہدا پیاں، نبی دے دھیاں کوں نور من کے ولا ݙسیندئیں نبی بشر ہے۔ ہاں ہاں، نبی دے دھیاں کوں نور من کے ولا ݙسیندئیں نبی بشر ہے۔ میکوں وی اتنی پچھݨ دا حق ݙے، رسول تیں جھئیں تاں اللہ کیجھے۔ مالک راضی ہووے، بڑی مہربانی، وسدے رہو۔ اے رسول تیں جھئیں، رسول تیں جھئیں تاں اللہ کیجھے۔ جیڑھے حب حیدر وچ مٹ ویندن، منہ نال میں آہداں، تساں وی آہدے ہو، اڳے آہدے ہن، ہݨ آہدن، اڳوں تے آکھسن۔ بندہ ہر منہ نال آکھسی چا میں منینداں، لیکن اتھاں ایویں منہ نال کار نہیں، مٹݨ کار ہے۔ توجہ چاہنداں، جیڑھے حب حیدر وچ مٹ ویندن، اے گھن خلد برین دے چٹ ویندن۔ گھن خلد برین دے چٹ ویندن۔ اڄاں وقت ای مٹ ونڄ بچ ویسیں، جیڑھے مٹ نہیں سڳدے پھٹ ویندن۔ مالک تہاݙے تے راضی ہووے، بڑی مہربانی، بھلا تھیوے۔ ولا عرض کرینداں، میں ولا عرض کرینداں، مالک تہاݙے، میں ولا بسم اللہ، مالک راضی ہووے۔ میں بسم اللہ ولا عرض کرینداں، میں گزارش کیتی ہے، جیڑھے حب حیدر وچ مٹ ویندن، گھن خلد برین دے چٹ ویندن، اڄاں مٹ ونڄ وقت ای بچ ویسیں۔ جیڑھے مٹ نہیں سڳدے، جیڑھے مٹ نہیں سڳدے پھٹ ویندن۔ اور جے منوں ولایت دی آیت مطابق، جے منوں ولایت دی آیت مطابق، تاں حق نال ہک تھی ونڄوں حسب سابق۔ تاں حق نال ہک تھی ونڄوں حسب سابق۔ اوئے خدا نال واضح مکر نہیں تاں کیا ہے؟ اذان اچ موالی، نماز اچ منافق۔ اچا نعرہ مریسو، اچا۔ بڑی مہربانی، مالک راضی۔ نعرہ، بڑی مہربانی، وسدے رہو۔ ہاں، میں گزارش کیتی، میں ولا عرض کرینداں۔ اچھا، میں ولا عرض کریندا پیاں، میں گزارش پیا کرینداں، اے توجہ ہی فرمیسو، نال دعا ہی کریسو۔ جے منوں ولایت دی آیت مطابق، تاں حق نال ہک تھی ونڄوں حسب سابق۔ خدا نال واضح مکر نہیں تاں کیا ہے؟ اذان اچ موالی، نماز اچ منافق۔ اذان اچ موالی، اذان اچ موالی، نماز اچ منافق۔ میں گزارش پیا کرینداں، اے جیویں جیویں ہݨ میں ٹرساں، دعا تساں کریسو چا، قبول میݙا مالک چا کریسی۔ تے آپ انشاءاللہ، میں گزارش پیا کرینداں، ہک قطعہ عرض کرݨ چاہنداں، اے ݙکھ اچ نہ ݙے رعایت، ݙکھ اچ نہ ݙے رعایت، نہ سکھ دے انبار لا۔ ݙکھ اچ نہ ݙے رعایت، نہ سکھ دے انبار لا۔ اے کعبے دے ارد گرد نہ لنڈا بازار لا۔ مالک رے، بڑی مہربانی، بڑی مہربانی۔ مالک راضی ہووے، بس مولا طور طرح۔ میں ولا عرض کرینداں، بسم اللہ۔ حیدری، ہاں۔ پاک وارث راضی ہووے۔ مولا تہاݙے تے راضی ہووے۔ میں عرض ولا عرض پیا کرینداں، میں گزارش پیا کرینداں، ݙکھ اچ نہ ݙے رعایت، نہ سکھ دے انبار لا، اے کعبے دے ارد گرد نہ لنڈا بازار لا۔ چاہندئیں جے ہر دعا تیݙی جلدی سݨے خدا۔ توجہ چاہساں، اللہ واسطے میں گزارش پیا کرینداں، اے چاہندئیں جے ہر دعا تیݙی جلدی سݨے خدا، اے منہ تے علی کریم دے اٹھ دی مہار لا۔ منہ تے علی کریم دی اے مہار پئے، جیڑھے اندھیاں دیاں اکھیں ٹھیک کیتیاں ہن۔ گونگے دی زبان نہیں تھی سڳدی۔ ٹھیک تھی سڳدی ہے۔ چاہندئیں جے ہر دعا تیݙی جلدی سݨے خدا، منہ تے علی کریم دے اٹھ دی مہار لا۔ اے کعبہ تاں روز رب کنوں منگدا کھڑے دعا۔ کعبہ تاں روز رب کنوں منگدا کھڑے دعا۔ کیڑھی دعا منگدے کعبہ؟ جلدی توں جلد ہݨ میݙی چھت دا سوار لا۔ وسدے رہو، مالک راضی ہووے۔ جلدی توں جلد ہݨ میݙی چھت دا سوار لا، چھت دا سوار لا۔ ہک قطعہ، ہک مسدس۔ ڳالھ دعا کریسو، مہاجر تے شک ہے، مقامی تے پت نہیں۔ ہاں، مہاجر تے شک ہے، مقامی تے پت نہیں۔ اوئے ولایت دی آیت میݙی من گھڑت نہیں۔ ہاں، ولایت دی آیت میݙی من گھڑت نہیں، میݙی من گھڑت نہیں۔ نہ پھرداں، نہ وکداں، نہ فتوے توں ݙرداں۔ نہ پھرداں، نہ وکداں، نہ فتوے توں ݙرداں۔ ولایت دے مسئلے تے کوئی مصلحت نہیں۔ حیدری۔ ہک دا ہک مسدس قبول تساں فرمیسو بانوی، محسوس ذاکرین نہ کریسو۔ میں عرض پیا کرینداں، میں تاں خوشبو ہاں، میں تاں خوشبو ہاں، حق نال ہک تھی کرائیں، روح کھڑے کر پروں ٹپ ݙکھایاں تیکوں۔ اوکھا مصرع ایہو ہے، میں عرض ولا کرینداں، میں تاں خوشبو ہاں، حق نال ہک تھی کرائیں، روح کھڑے کر پروں ٹپ ݙکھایاں تیکوں۔ میں پروں دا بندہ، بندہ میں پروں دا، جݙاں میں پروں ہم، ہݨ ایݙو اوروں دا منظر ݙسیندا پیاں اڳلے مصرعے۔ پروں کھڑ کے میکوں کیا نظردا ہا، توجہ چاہنداں۔ اے روح کھڑے کر پروں ٹپ ݙکھایاں تیکوں، جتھ علم ہے علم نال ٻہہ کے اتھائیں باغ جنت دی وا جھپ ݙکھایاں تیکوں۔ جتھ علم ہے، جتھ علم ہے، جتھ علم ہے علم نال ٻہہ کے اتھائیں باغ جنت دی وا جھپ ݙکھایاں تیکوں۔ اے رب دا قرآن پہلا سپارہ تاں پڑھ، ہر خباثت the make up ݙکھایاں تیکوں۔ لفظ انگریزی دا آ ڳئے میک اپ، ہر کہیں کوں پتہ ہے، یعنی جڑݨ، بݨاوݨ، سنگرݨ، اے میک اپ جیندی بݨدی پئی ہے خباثت دی۔ بݨاوݨ والا کون ہے؟ توجہ چاہنداں۔ میں گزارش کیتی ہے، رب دا قرآن پہلا سپارہ تاں پڑھ، ہر خباثت the make up ݙکھایاں تیکوں۔ جئیں خدا دے خلیفے کوں حق نہیں منیا، اوں تے لعنت دی زپ ڑپ ݙکھایاں تیکوں۔ بڑی مہربانی، بڑی مہربانی۔ نعرہ تاں اچا مارو چا، حیدر۔ یا علی، یا علی۔ دعا سارے کریسو۔ میں گزارش کیتی ہے، اے جئیں خدا دے خلیفے کوں حق نہیں منیا، اوں تے لعنت دی زپ ڑپ ݙکھایاں تیکوں۔ خدا دا خلیفہ پہلا آدم ہے۔ میں شان بیان پیا کرینداں مولا علی دا۔ اے ثبوت بݨائم جو خلیفے دی اہمیت کتنی ہے۔ ہیں، جئیں خدا دے خلیفے کوں حق نہیں منیا، اوں تے لعنت دی زپ ڑپ ݙکھایاں تیکوں۔ وے او تاں آدم ہا، حیدر ہے رب دا غضب۔ او تاں آدم ہا۔ حیدر ہے رب دا غضب، کھٻے ہتھ دی ایندی تھپ۔ ݙکھایاں تیکوں۔ کھٻے ہتھ دی ایندی تھپ ݙکھایاں تیکوں۔ جیڑھا سرمہ پویندا ہا ہر ٻال کوں، گھن کے موکھا او ڳنڈھ کپ ݙکھایاں تیکوں۔ مولا توں اچا نعرہ مارو۔ مولا تہاݙے راضی۔ بڑی مہربانی، بڑی مہربانی۔ ہاں۔ مالک راضی ہووے، وسدے رہو۔ میں گزارش کریندا پیاں، میں منبر تے ڳالھ نہیں کریندا، منیندا ہی ہاں۔ ݙیوݨ والے دا کمال ݙیکھ۔ میں علم دے در دا فقیر ہاں۔ توجہ ہے تاں اگر آہدے ہو تاں اتھائیں میں قطعہ عرض کراں چا۔ توجہ چاہساں، نیاز حسین دعا چا کریسو مولا دی عظمت دا۔ اے خم غدیر پڑھدے پئے ہن سائیں ہوری، جیلے آیت آ ڳئی، پاک نبی ہک صحابی کوں، اے 1.25 لکھ دا مجمع ہے، جیندے 40، 45 ہزار عورتاں ہن۔ ہاں، 25، 20 ہزار تے 40، 45، 80 ہزار مرد ہے۔ 80 ہزار مرد ہے، 80 ہزار دے مردیں دے مجمع پاک نبی نگاہ رسالت فرمائی ہے۔ ہک صحابی دو اشارہ کیتے نے، اٹھی، او اٹھے، آقا حکم۔ سرکار فرمائے، میں اعلان کرݨے، پلان کٹھے کر۔ توجہ چاہساں، اے ذرا اس ایویں 85 ہزار چ اٹھیا کھڑا عام نہ۔ سرکار فرمائے، پلان کٹھے کر تے چا۔ اوں عرض کیتے، آقا کیندے کیندے چاوݨن؟ اوں آکھیا، کیندے کیندے چاوݨن؟ ذرا نبی جواب ݙتے، توجہ چاہنداں۔ نبی فرمیندن، چلاک چکھڑے سنڄاݨ چا گھن۔ بڑی مہربانی، بڑی مہربانی، مولا راضی۔ اے چلاک چکھڑے سنڄاݨ چا گھن، جنہیں دے دل اچ ہے ماݨ چا گھن۔ اے جنہیں دا پک ای فرار تھیسن، انہائیں دے پلان چا۔ مالک راضی، بڑی مہربانی، بڑی مہربانی۔ بس میں اپݨے مقصد تے ولدا پیاں، تجاوز دی معافی منگداں۔ اے رب دا قرآن پئے، اے جیڑھا سرمہ پویندا ہا ہر ٻال کوں، گھن کے موکھا او ڳنڈھ کپ ݙکھایاں تیکوں۔ نوی لبھدا جنگاور دا قاتل تاں ݙس۔ مکے ٻیٹھے رہو۔ اڳوں داد نہ ݙیوائے، قابو تھیوائے، توجہ چاہنداں۔ اے نوی لبھدا جنگاور دا قاتل تاں ݙس، ہک سیکنڈ اچ اتھائیں نپ ݙکھایاں تیکوں۔ ہک سیکنڈ اچ اتھائیں نپ ݙکھایاں تیکوں۔ دین دین اے، تعلق تعلق ہوندے۔ دین اچ رشتے کم نہیں آندے۔ اگر رشتے کم آوے نا، تاں نوح علیہ السلام اپݨے پتر کوں بچائے ہا۔ جتھاں نبی دا پتر اپݨے بابے دی او عظمت جیڑھی اوکوں اللہ ݙتی ہے، مکر ڳئے، اوندا پتر نہیں رہیا، توں مسلمان کیویں رہسیں؟ توجہ چاہنداں، میں گزارش کیتی ہے، دین دین ہے، دین دین ہے، تعلق تعلق ہوندے۔ ہر بشر اپݨی رادھی دے تل بر دو ڳئے۔ جیڑھا میں پیغام ݙیوݨا، نوی لبھدا جنگاور دا قاتل تاں ݙس۔ میݙا قصور نہیں، تساں ہیلک تھی ڳئے ہو شرع دے۔ بجھارت دی ڳالھ ٻجھدے نہیں وے، ہݨ میں بجھارت بھندا پیاں۔ آپ توجہ چاہنداں۔ میں آکھیا دین دین ہے، تعلق تعلق ہوندے۔ ہر بشر اپݨی رادھی دے تل بر دو ڳئے، بھاویں ماما بݨائیں، بھاویں پھاسی لوائیں، اوندے قاتل دا پیرا تیݙے گھر دو ڳئے۔ مولا تہاݙے تے راضی ہووے۔ بڑی مہربانی۔ بس پاک وارث تہاݙے توں راضی ہوون، بھلا تھیوے۔ اللہ بھاویں ساریاں مراداں پوریاں تھیون۔ بند ہکو پڑھداں، میݙی آقا ذاتی ڄاݨے، ہنج ڄاݨے۔ کوئی شے ذاکر دا کمال نہیں، مصائب خصوصاً ذاکرین آپ ڄاݨدن۔ اے خیرات مسافرۂ شام دی ہے۔ ہاں، اے کہندی ہے، ہمیشہ اساں ذاکرین علماء پاک سائیں کوں مسافرۂ شام ہی آکھے، اسیرۂ شام ہی آکھے سے، بھراویں موئی آکھے سے، پتریں موئی آکھے سے، ایندی عظمت کہیں نہیں ݙسی۔ ایندا حوصلہ، ایں بی بی the duty کیا ہئی؟ ہے نا؟ توجہ ہے تاں، اے جیڑھے ویلے ٹرݨ لڳن، احباب، انصار، رشتہ دار مولا حسین کوں رکیندے رہ ڳن، آپ ویندے ہو تاں ونڄو، پردہ دار نال نہ نیو۔ میݙی سیݨ ڳئی کیوں ہے جو میں مختصر کراں؟ میݙی سیݨ ڳئی ایں واسطے ہے، جتھاں میݙا بھرا اوکھا تھیسی، میں بھرا دی مدد کریساں۔ جتھاں میݙا بھرا اوکھا تھیسی، میں بھرا دی مدد کریساں۔ بھرا اوکھا تھئے، بھرا اوکھا تھئے۔ استغاثے بلند کیتے نس، هل من ناصر ينصر نادے۔ اللہ دی پوری کائنات سݨین، جیویں بھیݨ سݨین، ایویں کہیں نہیں سݨین۔ بند تے آ ڳیا، میں مصائب تے آ ڳیا۔ نماشا ہے، اے شام دی ملکہ آپ ڄاݨے، فاتح شام ڄاݨے۔ بھرا بھیݨ جیویں سݨین، ایویں کہیں نہیں سݨے۔ جناب فضہ کوں حکم ݙتے نے، اماں، ونڄو، میݙا بھرا مدد منگدا ٻیٹھے، انہیں کوں میݙا پیغام ونڄ ݙیو، تساں جو مدد منگدے پئے ہو، تہاݙا کوئی رہ ڳئے؟ ہاں، تہاݙا کوئی رہ ڳئے؟ چدھاروں بھراویں دے قاتل کھڑے۔ بی بی ڳئی ہے۔ ہاں، تہاݙا کوئی رہ ڳئے؟ تہاݙا کوئی رہ ڳئے؟ بی بی آہدی ہے، پہنچی ہے بی بی۔ اے ہݨ تساں تاریخ دان ݙسیسن، اے بی بی ضعیفہ ہے۔ میݙا عقل ساتھ نہیں ݙیندا جو اے بی بی مولا تک ڳئی کیویں ہے۔ رش اتنا ہا مارݨ ݙیندا۔ گھوڑے نال گھوڑا، فوجی نال فوجی، پتہ نہیں کتنی صفاں لڳین۔ میݙا خیال ہے جا مولا خود منگوائے بی بی کوں، یا بی بی اپݨی امامی طاقت نال ڳئی ہے، ایمانی نال۔ سلام کیتے نے، امام سلام دا جواب ݙتے، اماں آ ڳئے ہو؟ جی ہا۔ کیویں آئے ہو؟ تہاݙی بھیݨ دا پیغام ہے۔ امام فرمیندے، ایجھے ویلے اوکھا ویلھا ہے میݙا، خیر دا پیغام ہے۔ بی بی آہدی ہے، سݨو چا۔ امام پچھے، ݙسو۔ بی بی آہدی ہے، بھیݨ آہدی پئی، نہیں ٹھاندے ہوکے غربت دے میݙا ویر بغیر بھراواں۔ تیݙے ٻچڑے جیون، بھلا تھی مولا۔ نہیں ٹھاندے ہوکے، نہیں ٹھاندے ہوکے غربت دے میݙا ویر بغیر بھراواں۔ بی بی آہدی ہے، بھیݨ آہدی پئی، انہیں کنے مدد نہ منگو، اے تہاݙے دشمن ہن۔ اگر ݙاڈھے اوکھے ہو تاں میں وی علم دے در دی دختر ہاں، جیڑھی آکھیں مدد پچاواں۔ میں وی علم دے در دی دختر ہاں، جیڑھی آکھیں مدد پچاواں۔ اڳلی ڳالھ ݙس کے جناب فضہ رنی ہے، امام سݨ کے رنے، دعا کریسو، میں وی علم دے در دی دختر ہاں، جیڑھی آکھیں مدد پچاواں۔ بی بی آہدی ہے، بھیݨ آہدی پئی، میݙے لتھن جتھ دفنیج ویسن، تیݙا اکبر پتر جیواواں۔ وسدا رہیں، میݙے لتھن جتھ دفنیج ویسن، میݙے لتھن جتھ دفنیج ویسن، وسدا رہیں۔ میں ولا عرض کرنا، میں وی علم دے در دی دختر ہاں، جیڑھی آکھیں مدد پچاواں۔ بی بی آہدی ہے، میݙے لتھن جتھ دفنیج ویسن، تیݙا اکبر پتر جیواواں، تیݙا اکبر پتر جیواواں۔ بی بی آہدی ہے، تیݙی نصرت کیتے فوج اپݨی ݙے اذن میکوں گھن آواں۔ وسدا رہویں۔ اگر ناراض نہ تھیوو، ہک بند اڳلا ہے، میں عرض کرینداں، پیغام مل ڳئے۔ اوہ ہک بند چھڑیندا پیاں، ہک ضروری سمجھݨ۔ میں ولا عرض کراں، بسم اللہ، میں وی علم دے در، اے نہیں ٹھاندے ہوکے غربت دے میݙا ویر بغیر بھراواں۔ میں وی علم دے در دی دختر ہاں، جیڑھی آکھیں مدد پچاواں۔ حوصلہ تاں اتھائیں ݙیکھݨا ہا سیݨ دی عظمت۔ بی بی آہدی ہے، بھیݨ آہدی پئی، میݙے لتھن جتھ دفنیج ویسن، تیݙا اکبر پتر جیواواں۔ بی بی آہدی ہے، میکوں جوڑی دا ارمان نہیں، میں تیݙا صدقہ ݙتی آئی، اگر اکبر لو مونجھاں ہوویں تاں اکبر پتر جیوا ݙیوائیں۔ مولا راضی ہے بھائی، میݙے لتھن جتھ دفنیج ویسن، تیݙا اکبر پتر جیواواں۔ بی بی آہدی ہے، تیݙی نصرت کیتے فوج اپݨی ݙے اذن میکوں، ݙے اذن میکوں گھن آواں۔ سارے دعا کریسو۔ بی بی will آئی، پیغام ݙتے نے، او پیغام نہیں میں پڑھدا۔ جیڑھا بھلا ݙوجھا بی بی پٹھے، جیڑھے ویلے ݙوجھا پیغام پاک سیݨ دا بھرا کوں ملے، تے بھی امام حسین علیہ السلام ایویں ݙکھارا تھی کے آ فرمائے، اماں فضہ، ہݨ اگر میݙی بھیݨ تہاکوں مقتل اچ بھیڄے تاں ولائے نہ۔ بی بی آہدی ہے، کیوں نہ آواں؟ امام فرمیندے، ولائے ایں واسطے نہ جو متاں میں تیݙے ولݨ کنے پہلے شہید تھی ڳیا ہوواں، اتاں میں تیکوں ماء سݙینداں، اے بے غیرت ہن، تیݙا حیا نہ کریسن۔ وسدا رہویں۔ مولا راضی، بس بی بی پیغام آ ݙتے۔ میں عرض کیتے، اے عقیدہ، ہک جملہ آہداں، امام یا نبی نصرت منگے، جئیں تائیں آواز ونڄے اوندے تے واجب ہے مدد کرے۔ اگر نہ کریسی، دین کنے خارج ہے۔ بھرا جو مدد منگی ہے، سݨی تاں بھیݨ ہے۔ مدد کیڑھی کیتی ہے بی بی؟ میں واضح کر کے امام ݙوجھا پیغام سݨے، ولا اپݨا آخری پیغام ݙوجھا بھیڄینے۔ اے امام فرمیندے، میݙی بھیݨ کوں آکھیں، بے مثل محافظہ وحدت دی ہک منت غریب تے لاویں۔ بے مثل محافظہ وحدت دی ہک منت غریب تے لاویں۔ بی بی مدد کیڑھی کیتی ہے؟ امام ولا آپ اعتراف فرمائے، حکم ݙتے نے، بے مثل محافظہ وحدت دی ہک منت غریب تے لاویں۔ منت کیڑھی چاتی امام؟ امام فرمیندے، میݙے واسطے بس تیݙی نصرت ہے، میݙے جیندے ٻاہر نہ آویں۔ میݙے واسطے بس تیݙی نصرت ہے، میݙے جیندے ٻاہر نہ آویں۔ میݙے بعد خیام جلائے ویسن، میݙے پتر بیمار کوں چاویں، توڑے آپ ہوویں بن چادر دے، میݙی پڳ دا سائیں بچواویں۔